الو قرار داریم در سال 1987 بابام که همسیفم کنسل ما گفتم عزیزت نفرات الان خیلی دیگه بودن برنامه کنسرتی ما آغاز می‌گردد. همون کرتاهای گریبانش دراز و آستیناش دراز. هر یک آدمی که در کنسرت شرکت میکند و پول میگیرد مثلا میگیریم نه از شما سر کرده مثلا بعد من باوری داشتید که فرزندتون تا همین اندازه مشهور میشوند؟ این نوارمان رو باشد سال 2022 ما منظوری شما میگردونیم. салом ба оное ки моро аз ҳар гӯшаву канори дунё тавассути ютуб канали Аҳрори Channel тамошо мекунед. алло қарор дорем дар соли 1987 ва ин наворамонро бошад соли 2022 мо манзури шумо мегардонем. бинандагони азизу арҷманд, қарор дорем дар маркази вилояти Суғд, Хуҷанди Босонӣ ва хосатан дар назди муассисаи давлатии Кохи Рӯдаки. Инҷо бошад рӯзи дуюмини барномаи консерти Рустам Азимӣ ё гӯем Era Group баргузор гарда истодааст ва чун ҳамешагӣ мо ҳозир шудем ба ин барномаи консертӣ ба хотири намоиш додани порчаҳои зеботарин ё лаҳзаҳои аҷоибтарин. фикр мекунам ки моро тамошо мекунед ва мо низ омадем бо либосҳои носталҷӣ, зеро ки барномаи консерти имрӯза тахминан рост меояд ба сину соли 1987 ё 1967 ҳамин гуна солҳо. хуб дӯстони азиз, фикр мекунам ки моро тамошо мекунед ва мо ҳаракат мекунем ки бо аъзоёни ин гурӯҳ ва онҳое ки дар меҳмонии ин барномаи консертӣ қарор мегиранд ҳамсӯҳбат шем. моро тамошо кунед. ба ҳамаи шумо тамошои хушро таманно мекунем. рафтем. السلام علیکم. ابجو یافتم که انجامویه. السلام علیکم. ما از همون صبح 80 برادر اومده. صبح اومده. بابام که صبح که همسیفم کنسل ما گفتم عزیزت نفرات الان خیلی دیگه بودن бинандагони азизу арҷуманд, ба мо муяссар гардид ки ба назди қаҳрамони барномаи имрӯза ҳозир шавем. ҳамсинфи бобои ман Рустам Азимӣ. Ассалому алайкум. дуруд нисоратон. Ассалому алайкум Аминхон. хурсанд аз қабулатон. саломат бошед. мо хурсанд шудем аз омадани шумо. сипос. монда набошед. сарбаланд бошед. раҳмат. ҳама овоза, ҳама гап ки воқеан мешудааст ки ҳамин хел барномаи консерт. албатта барои чинин ҳар як санъаткор бояд ки сами худашро гузорад каме барои мардум дигаргуни барномаҳои шавқовар ва мо имсол намедонам рости аз эҳтироми падарон бисёр хостам ки падарони азиз даврони ҳамон ҷавонии худашон ба ёд биёранд. як каме ҳам бошад хотироти даврони мактабию ҷавонии ҳамон солҳои 80 аз 80 ин тараф бояд каме ба хотиршон биёд ва дар давоми дирӯза барномаи консертӣ ҳис кардем ки падарон бисёр миннатдор буданд, модарон бисёр миннатдор буданд ки хотироти ҷавонии моро овардед. ташаккур ва шукр имрӯз насиб буд ки ин корро карда тавонистем каме ҳам бошад. хуб, яъне шумо ва аҳли гурӯҳ хостед ки эҳсосоти носталҷӣ ҳаҷа кунед. албатта барои бузургонамон. албатта. ташаккур. ин ғоя аз куҷо пайдо гардид? субҳ буд акмалҷон занг зад восидӣ ки чӣ тавр кунем ролики барномаи консерт пеш аз эълон. рости
یک ساعت بود فکر کردم چیکار کنم که یک چیزی خوب باشه، نمگانی باشه البته. و نیت داشتم که یک کلیپ ترانه سالهای 80 به نوار گیرم و خوشبختانه کلیپ ترانه دوستان که پیش از برنامه کنسرتی پیشکشی هواداران تماشابینان گردانیدیم و غایه از همون جا بود که بیایید یکون چیزی سالهای پیشتر رو چی میکنیم میکوبیم میابیم و همون سالها رو چه خیلی مردم خورسند کنسرت روی همون لیباسو کلون چه پاهو بروکاش کلام پاچکاش از همین لحاظ همه بچه‌ها روز داشتن همون ساعت زنگ زدیم ساعت 9 به ساعت 10 الکی ما در مغازه همون لباس ها بودیم الکی لباس ها رو از پشتیم و با همین رفت. یعنی غوی از خودتون بود؟ البته این نیت بود، لیکن اولین عبدالعزیز جان از سالن ایورست پیشنهاد کردن که یگون چیزی سال 80 کنید خیلی خوشروی میشود بود. از همین نیت کتی دستر گرفته در تمام سال و برنامه کنسرتی بود از نصیبش که همین خرید شد. بهتره. خب دریافت لباسا مشکل نشد من از کجا پیدا کرده؟ جایش رو گویم باشد برای آنانی که من بعد لازم میشود از شما کمک ما خیلی خواستیم از تمام مغازه های از تمام بازارهای عموما شهر خوجند کوف کردیم نیافتیم و یکی از مغازه سکن خند بود است. همین رفتیم که در خط لباسا هستن از همون پیش در لباسا من چخیر که میبینید از خودم از بچه ها هم در برنامه کنسرتی البته میبینن و دریافت کردیم همون کرته های گریبانش دراز و آستیناش دراز و خوشبختانه به یگون مشکلی بود همش رو دریافت کردیم. بهتره. خب تو دریافتی همون مغازه مبادو از یگون شخصانی کمتر سین و سالشون کلام پرسون شده؟ البته اول از رژیسوران مصلحت گرفتیم، از تمام از پدرم حتی مصلحت گرفتم چطور باشد، از اینترنت جستجو کردیم چطور باید باشد که در حقیقت به تاریخ راست آید و یگان جای دروغش نباشد که ما از خود ساختن همه چیزی که در تاریخ بود در همون سالهای 80 85 بود ما از همون سالها گرفته لباس رو انتخاب کردیم با چه گویم مصلحتی بزرگان همون شخصانی که در همون سالها زندگی میکردن. تشکر. اگر اشتباه نکنم آخرین برنامه کنسرتیتون سال 2018 بود همینطور؟ بله شما برنده برنامه کنسرتی بودید. بله در یاد دارم. خب سبب اینقدر توقف در چی؟ عادتا همکسبان شما هر سال یک برنامه کنسرتی پیشنهاد میکنند؟ هر سال برنامه کنسرتی البته نیت بود که بعد از 2019 دیگر نیستیم همیشه حرکت کنیم به پیش از سبب اولش که درد جهانی آمد به واسطه کرونا ویروس و از همین سبب ما کمی خواستیم که مردم رو آزار ندهیم چون که نبود امکانیت که ما برنامه کنسرتی گذاریم و دومینش این که ما خواستیم که یک برنامه باشد که ترانه ها هر یک ترانه به قلب مردم جای شود. هر یک ترانه رو قریبا در طول 3 سال همین 20 ترانه‌ای که گوش میکنید امروز در برنامه کنسرتی صدا میدهد هر یک ترانه ما سر و کار کردیم، نشستیم، فکر کردیم، ایجاد کردیم. حتی جایش بود که 3-4 بار از نو ما با ازبکستان و با دیگر جاها اون رو سایقل دادیم، ترانه رو با بزرگان نشستیم سر و کار کردیم. از این لحاظ خواستیم که یک چیزی خوب شد. نصیب بود که در این سال بعد از 3 سال و آینده حرکت میکنیم که هر سال یک برنامه کنسرتی خوب رو پیشکش کنیم. دیگر توقف نمیشود. حرکت میکنیم. بهتره. در یک جا من عکسی افیش میگن که افیش کنسرتی شما رو دیدم یک روز 2 بست یک روز 1 بست. سبب در چی؟ سبب اعظم اساسیش روزی 21 همین روز باید که 2 بست میشد. ما پیشکی 6 ماه پیش در شهر اسرافشان یک معرکه گرفته بودیم. همین قدر خواهش کردیم از صاحب معرکه که ما برنامه کنسرتی گذاریم اجازه دید چون که دو شاد خوشحال میشد هر روز و راستی راضی نشدن کمی رنجیدن از ما از همین سبب از یک دلی مادران رنجاندن. یک مادری بودن که بسیار صنعتی ما رو دوست می‌داشتند. از این سبب امروز بعد از برنامه کنسرتی سفر به شهر اسرافشان به معرکه و سنه 23 هم همینطور شد. همین 2 معرکه ما رو داشت و ما 24 25 گذاشتن توریستی هستیم که باز کارهای دیگر در پیش و شکر که اینقدر بسیارش هم خوب نیست. همین کم باشه غم نباشه. شکر کم باشه. البته بهترین. در این سال بار اول از 6 بس برنامه کنسرتی و خودتون میدونید که حاضر پیش از برنامه کنسرتی ما یکی از بهترین صنعتکار یکی از علاقه استاد گویم خطا نمیکنیم استاد غالی جون یوسفوف 20 بس برنامه کنسرتی در تمام گوشه کنار ولایت برنامه‌های کنسرتی و در این موبایل 6 بس برنامه گذاشتنم اینم دولت از برای ما البته فخر است. سپاس. خب پوشیدن است که برنامه کنسرتی شما سرپرست دارد. بله. خب همه خرج‌های همین برنامه کنسرتی رو سرپرست روی پوش کرده توانست یا اینکه
аз ҳисоби худатон ё аз ҳисоби гурӯҳ бошад ҳам харҷ шуда истодааст? аз ҳисоби он мардуме ки ба барномаи консерт мебиёнд албатта харҷ шуда истодааст ва сарпараст албатта кӯмак карданд, ҳамаи сарпарастҳо кӯмак карданд, вале он идеяҳои он ғояҳое ки мо дар барномаи консерт ҷой кардем хеле маблағи калон талаб мекунад. Аз ин сабаб кӯмаки мардум аст, мардуме ки ба барномаи консерт мухлисони азиз аст ва сарпарастон бо ҳам сарҷам як чизи хуб хостем кунем. беҳтаре. хуб, харҷи барномаи консерти имрӯза аз консертҳои қаблӣ чанд дараҷа зиёд шуд? 2 баробар. 2 баробар. бале, намедонам аз сабаби оне ки сол рафта истодааст, тамоми нархҳои тамоми чиз 2 баробар қимат шудагӣ будааст. имсол ман бехабар будам ва хай шукр ба ҳар ҳол. беҳтаре. як саволи дигар, чанд фоизи ҳунарнамоии имрӯзаатон зинда? қариб 50%-аш. 50% аст. беҳтарин. чизе ки мо тавонистем, маҳмудхон, медонед, он имконияте ки ҳозира таҷҳизотҳое ки дар мо вуҷуд дорад имрӯза ба барномаи хуби ҳамаша 100% зинда гузоштан хеле душвор аст ва мо ҳаракат кардем ки тавонем ки таронаҳое ки сахт мусиқиёш вазнтар аст имкон нест, чунки он чӣ гӯям навозандаҳои чи вай нестанд, лозимаи замонавӣ ҳамин чиз лавозимот нест ва 50% дигараш ки мо зинда гуфтем, ин чиз ҳамаш имкон дорем ва шукр навозандагонам менавозанд, аз ӯҳдаш мебароянд. Аз ин лиҳоз хостем ки рангобаранг кунем, барномаи хуб шавад аз ҳама асос. гурӯҳи шумо яке аз гурӯҳҳои муттаҳидтарин гӯям иштибоҳ намекунам. шукр. мабодо тарсу ҳарос гоҳ-гоҳ дар танҳои фаро намегирад ки яке чашм расад, яке инаш ёбаяш тағйир ёбад? аввал аз худованди карим умед дорам ки ин чиз нашавад ва дуюминаш дар имрӯз 14 май буд ки мо 5 сол мешавад бо ҳам ва шукрона ки дар ин 5 сол мо ба бародари ҷонӣ ҳам табдил шуд. бори якдигар худоро шукр ҷанг мекунем, ханда мекунем, шӯхӣ мекунем ва шукр ки аз якдигар мо ягон бор хафашавию фикри ҷудошавӣ набуд ва аз ҳама асосияш ман ҳаракат мекунам ки гилашонро наранҷонам дар ҳама ҳолат. беҳтаре. шартномаи қоғазӣ нест? нест албатта, бо дил шартнома кардагӣ. саломат бошед, ба шумо омади кор миннатдор барои қабулатон. ҳазор раҳмат. омад. диққат диққат ҳозирини гиромӣ, баъд аз чанд лаҳзаҳо барномаи консертии мо оғоз мегардад. хоҳишмандем телефонҳои мобилии худро бесадо кунед ва ба парвоз омода бошед. якум ва дуюми декабри соли 2018 шоу барномаи консерти Рустам Азимӣ дар шаҳри Хуҷанд. бачаҳо, бо Залилдин Каримов корро оғоз кардем. дӯстонам, имрӯз 14 майи соли 2017 аввалин барномаи консерти мо. бояз барои худо ба ман бигӯ бевафо, ману коғазу қалам зери 2016 ташкилёбӣ Эракон. ассалому алайкум. ҳаматонро ба ин даргоҳ хушомадед мегӯям. қадамҳоятон нуре дидад. аз дидори ҳамаи шумо хело шодем. дӯстон, садқаи дидори шумо, эй ин ҳама давлати бегдори шумо, хуш омадед.
باشین. السلام علیکم. تشکر. تشکر عزیزم. السلام علیکم. مهمان عزیز و عارف قدرمان، خدا به هر یک شما با این درگاه نور دید در تاج است. عاشقانه بی بهانه جانی من دوست دارم، شاعرانه چه ترانه من خدا دوست دارم. عاشقانه بی بهانه جانی من دوست دارم، شاعرانه چه ترانه من خدا دوست دارم. یک نفر در جاده های فقر و ناچاری است، یک نفر در اوج دارایی و سرشاری است. این و آن را یک زمین و یک زمان داریست. زندگی جاری است، آره زندگی جاری است. زندگی جاری است، آره زندگی جاری است. آل یک بین شسته کاشانه ماتم، دیگر در بزم شادی با دل بیغم. روز شب ناگه از شادی و غم خالیست. زندگی جاریست، آره زندگی جاریست. زندگی جاریست، آره زندگی جاریست. Assalomu alaykum. شورا مشکل سلام تماشاگر. من شما همین انسامبل رو کوشیدی گفتیا. من اکوزی به رقصی من اکوم سوسا جوش. نوبت تو من خودش کردم رقصی. باز هم همون سیمو، باز هم همون انسان. مقیم جان عبدالفتاح. السلام علیکم. شما نازمی. تشکر. خودتون هست. سلامتون هست. قبولگاهی من به امروز محمود خان اومدن اینجا. راستی گپ اینجا قبولگاه هم یعنی اختراش گپ زدیم اگر اتاقی کاری دایره چیانی دایره نوازانی کاخی رو دکی این اتاق شهر جان گفته که یک بچه حیال کن اتاقی دایره نواز شما چیکار کرد دوست؟ امروز ما تصمیم گرفتیم در برنامه کنسرتی حافظ رستم عظیمی
ана як баромад карда бошему, сониян ҳамчун ровӣ унҷиба ширкат дорем. мухим ҷонако аввалин сабури мана чанд консертҳо пайи ҳам шуда истодааст ва аз рафти ҳар консертҳо ман ҳаракат карда истодам ки як наворҳои ҷолибро манзури омма кунад. як гузоришҳо ҳамин кадом консерт наравам шумо ҳамунҷанда ин маънои онро ки тамошобини ҳамина донитон ки гуфтагим не маҳмудхон иқа ҳамаш бо мусоси гуфта ман гуфтагим не ман гуфтане ки ин маънои онро дорад ки зӯр ҳама ҷо ва дар кор меёд дигар асос не гап дар сари он ки ҳофизон мехоҳанд ки ҳамаш суруд набошад барнома кам ҳаҷвияҳо бошад кам масалан гирим як тамошобин фақат суруда чӣ накунад рангу баранг шавад. мана ҳозир мисол Рустам Азимӣ хостааст барномаи консертиашро ки барномаи худи ҳамин консертиро дар равияи ҳошияи гӯем давраи шӯравӣ иттиҳоди шӯравӣ баргузор намояд. хай ин хости ҳамун коргардону ва ҳам Рустам Азимӣ аст. хай мо медонем ки Рустам Азимӣ гарчане ҷавон бошад ҳам бисёр қадамҳои устувор гузоштааст дар соҳаи эстрада гӯем. имрӯз як бачае ки панҷакентӣ омадааст фатҳи гӯем дилҳои мухлисони қаламрави вилояту ҷумҳурӣ ва ин ана ҳамин мақсаду нияташ ҳам гумон мекунам ки ҷомеа амалпошидааст. зеро аввалин барномаи консертиш ман дар хотир дорам ба фикрам як баст будаги ҳамон вақт. бале ҳозир нигоҳ кунед ки 6 баст шудааст. яъне ки ин аз он шаҳодат медиҳад ки ҷавон кор карда шудааст, эҷодиёти нав ба нав карда шудааст ва худи ҳамон сурудхонаҳош ҳам нигоҳ кунед нигар бо ҳаяҷон як хел мехонад баъд чӣ гӯям бо тамоми ҳастияш суруда иҷро мекунад. боз як чизи дигаре ман ҳаминҷа пайхас бурдам ки ҳамин ансамбли Рустам Азимӣ ҳамон 6 нафарми 5 нафар ҳамон ҷавонакое ки ҳастанд чунон аҳл буданд ки хоб ана ҳамин чизашам ҳамин ҷиҳатишам гуфтам даркор ки на дар ҳама ансамблҳо ин чиза дида мешавад. хуб худо мегӯем ки илоҳо мегӯем ки ҳамеша ҳамин хел ансамбл аҳл бошад. дар ансамблҳо ҳамин аҳлигирӣ камтар ки аст ҳамин аҳлигирӣ ҳаминҳо ман ба намуд ҳамон чиза ман дидам пайхас кардам ҳамин чиза ва дина дар барномаи дуюм басти барномаи консертӣ ҳама навозандо то оне ки Рустам зинда хонда аз саҳна зинда иҷро карда истод онҳо ҳамаш фуромада ба модароншон гул доданд ки ин як чизи бисёр ҳам чӣ гӯям одама ҳаяҷон ба мефурӯрад чиз бениҳоят як навгониҳои зиёдеро ман дина дар ду баст дидам. гумон мекунам ки агар ҳамин хел рафтан гирад қуллаҳои боз ҳам аз ин баланди жанри эстрадаро фатҳ карданаш мумкин аст. ҳамин хел беҳтарин бобати ба бар намудани либосот чун иттиҳоди шӯравӣ дар ҳошияи ҳамин чиз дар давраҳои иттиҳоди шӯравӣ ки чӣ кардаянд ин як идеяи ба фикра он даврон воситӣ аст. хуб инам як навгони аст. маслан худатон ба ёд овардед замони ҷавониятонро замоне ки шумо ҷавон будед ҳамин гуна либос мепӯшиданд дидитона тамошобинони азиз мана пир гусосте ин бачазами хел кораш кардед нахоҳам ман пир бошам ман ҳоли аз 100 гулам дута гулам ҳоли шукуфтагиш нерафт якта шукуфтаги якташ ғунчанда нахотам хел гӯед шумо не ман ки масалан гирем давраҳои хурдсолии ман дар давраҳои ҳамин чӣ гузашт ман гуфтани ҳастам ки он вақт масалан гирем бисёр ҷиҳат ба нигоҳ мекардам муҳарриро буданд барномаи консертӣ ба аз чанд муҳаррири мегузашта барномаи консерт ва ҳам дар он ҷо вақте ки коргардон як чиза мегуфт ҳамон чиз кати хат кати рафтан дар кор буд. имрӯз дар барномаи консертӣ ман дидам ки импровизатсия хеле зиёд аст импровизатсия дидан мумкин аст ва баъдан боз гуфтани ҳастам ки ба таври зинда ҳам сароидан инҷа бисёр душвор аст лекин ҳамин чиза аз ҷоҳтиаш буромада истоданд. чандин консертҳое ки шуда истодааст ин аз он дарак медиҳад ки ҳофизони ҷавон мехоҳанд ки ба мухлисони худ ҳисобот диҳанд. як чиза хотиррасон кардани ҳастам ба тамошобинон консерт гузарондан фоидаи пули гирифтан не чунки вақте ки ту консерт мегузаронӣ ту бисёр сарф мекунӣ ана ин чиза бояд ки тамошобин дарк кунад ки барои як консерт супоридан масалан гирем як консерт баргузор намудан бо идеяҳои худат бо навгониҳо бисёр маблағи калон меравад. ин чиз аз консерт масалан гирем фоида гирифтан намешавад. ҳамин чиза аз хотир буроварда накунед аз ҳамон рекламаи аввалин ҳафта сар карда то охирин рӯза мардум гумон мекунад ки ана заллаш пур шудааст миллиона кор карде ин гуфта не хел не ҳар як ҳамон тинба бо одаме ёфт мешавад ки вая адаси ту мегирад бо дар охир худат бо хурсандона мери ки сабук мери ки мардум диду хурсанд шуд ку гуфта ҳамин кити мебиравед
کنسرت این مثلا گیریم منبع درآمدی حافظ نیه، منبع چقیم صرف و چقیمش این. اگر همین چیز درک کنن، اگر از اینجا میدراز اینجا رولی که ریکلام ساختنش و یا مثلا گیریم باز من تنظیمش، باز هر یک آدمی که در کنسرت شرکت میکند و پول میگیرد. مثلا گیریم نه از شما سر کرده مثلا بعدی من دوستم، چون که محمود خان وقتی که شما همین لخمازی پرتو از شما سر کرده گفتید، من گفتنی هستم که دوستی عزیز گرم در سر بسیاری ها میگن که پول چرکی دست. این زمانه با پول چرکی دست، پول گولی دست. باور کنید شما از جایتون میشینید 1.5 ساعت تماشا میکنید، حلاوت میبرید تو، لیکن برای 1.5 ساعت بعضی آدم ها هستن که 15,000 میسپرن. خب همین خیل با شما رحمت. سلامت باشید. میندو یا برو همون رشاد میکنم چند تا شده کنسرت. تو رو نامرده کشتم من، تو رو در خش گرانم، بیا خود را زیارت کن، بیا خود را زیارت کن، بیا یک دم نشین در گوشه ویرانه قلبم، به یادی روزهای رفته به آسی، پشیمان ملامت کن. سلامت باشید دوستان عزیز و ارجمند، السلام علیکم. دوستان عزیز و ارجمند السلام علیکم. برکت باعث سرفرازی و خرسندی و خوشنودی ما و شما است که امروز در این تالار بسیار هم زیبا و بر هوای کافی فرهنگی رودکی ما و شما به هم آمدیم در کنسرت رستم. السلام علیکم دوستان عزیز، مخلصان رستم عظیمی، عزیزان دل دیگر خوش آمدید. چخیر شما همتون نفسی؟ مخیم جان نباید دوست عزیزم السلام علیکم. و علیکم دوستم، شما نفس هستید؟ مولید من گپم تمام کنم. شما هم مولید کنم گپ شده فرمون کیاده یکم مقصد رو برآمدم. من همونجا ایستادم حالی سلام کرد و خطر 19 رفتیم. مخیم جان آخر کامیار پرودیوسری همین کنسرت، پرودیوسری ایرا گروپ خواستن که من آمده برندگی کنم. ازم خان آخر رستم عظیمی خودش من گفتی اکا جان روزی کنسرت آمده برندگی کنید. من نمیدونم هر دوی بایها مسئولیت نکرده شما علویده من علویده دعوت کردیم. چه میشه این کار؟ شما از صحنه گردیم من میخوام پایان گذاشته میکنم. دوستان عزیز مخیم جان نمیشه این کار، یا من شدنم در کار یا شما شدنم در کار. یا هر دوش لاجش نمی. شما چه ببینید حالی همین مسئله؟ ازم خان آخی من شما بینیوان حرمت میکنم دوستم. منم حرمت میکنم یکی گپم بریده در اومدید. منم بازی یک حالتی ناگوار و من با برنده شم گفتگی آخری برنامه کنسرتی بر. السلام علیکم اکرم. علیکم السلام. شما نازمی من روزیگر نفهمیدم. نه من بیایی فهمانم شما بازی شما با کامیار گفتگی میکنم. کامیار پرودیوسری ایرا گروپ. پرودیوسر من با حافظی همین ایرا گروپ. آخر منم چکار کنم بازی من پرت دویمو روم اگر دیدی دوستم خفه نشست. منم پرت دویمو روم دیدی کامیار خفه میشه. یا هر دو پرت دویمو رویم میشه. برا. نه نمیشه. ببینید برنامه که سر شد آخر بیتی خیلی نکنیم نباشد. خوب. مراسای مدارا گفتی گفا هست کن. خوب. اهلی بانکی میلیونی زال اینترچه شما برید. هایی کم شما کنم نباشد. تماشاگران عزیز شرط مقیم جان من بیم معقول از همین موبایل یک خطی سفید میکشیم. حالا شما اپلیدیلی کسی یا بسیار بیان طرف. تخیلاتی خط تخیلات
طرف دست راست از آن من شما طرف دست چپ کمانگی با السلام علیکم سلام علیکم فرصتی ما و شما هستیم در این برنامه زیبای کنسرتی رستم عظیمی که یک باره به پروژه مخاطب پیدا شود همه کارهای من حلال است لیکن به این گونه معلوم میکنم که شما مخلصان ما هستید ما هستیم که قدرت میزنید برای بودن مولای رستم عظیمی نشد خیال با حاضر یکم کس یکم چی نفهمی شد بودم نه از آن من گپی من فهمید کنه شما نه بود یه اینجا هیچی فهمید کن نیست اصلا فهمید کنه من روزی که هر دو ما همینجا باشیم شما روزی می تماشا بینا شما روزی می هر دو ما همینجا باشیم سلامت باشید ازم خون اکبر مقیم جواب عبدالفتاح دوستان رازی دلم رو شده حرفیدم سازی دلم رو شده ساز و آواز من از مهر شماست ساز و آواز دلم رو شده دیگر کارها همش فرصتی است دستای ناسو فرصتی نمی‌کنه دوستان جان جهان دوستان زندگی و بیرون برای ما دوستان هر نفس خوشبختی است با شما دوستان دل دنیا دل ما هم نوای دوستان دوستان جان جهان دوستان زندگی و بیرون برای ما دوستان هر نفس خوشبختی است با شما دوستان دل دنیا دل ماست بر خدای دوستان سرهای دوستان زنده باشم تمام برای شما بی‌وفایی تو کرد دل جدایی تو کرد هرچی دارم با تو دارم باورم کن باورم آماده بی‌وفایی تو کرد نفر بی‌وفایی تو کرد دل جدایی تو کرد هرچی دارم با تو دارم باورم کن باورم بی‌وفایی تو کرد دل جدایی تو کرد هرچی دارم با تو دارم باورم کن باورم بی‌وفایی تو کرد تشکر زیاد اشکال برم پایین شما شما دتون بار دیگر صدقه قدم بدم شما یکوش هم ببینیم البته رفتم خب سلامت باشید خوش آمدید нафаре ки дар паҳлӯи ман ҳастанд бидуни тааҷҷуб гуфта метавонам ки барои шинохтани Рустам Азимӣ хеле ва хеле сабабвор ҳастанд. Зеро ин нафар падари Рустам Азимӣ. Ассалому алайкум. Ва алайкум ассалом.
من پدر رستم جان خیلی گرفت کنم رستم جان یک فاتحه میتیم آها الهی همین شایش کارشون تیاد و اقبالشون بلند شود و همیشه آباد باشن خدا موسیقیشون بلند شود و اقبالشون بلند شود تو کدام اندازه از فرزندتون افتخار میکنید؟ من افتخاری آن رو دارم که همه خیلی فرزندهای بزرگ دارم فرزندهای تربیت گرفتگی از من خودم آموزگار که بودم خب بسیار تربیت نقض از همسایه ها گرفته بودم چون که همسایه من تربیتی بودم نشان دادم گفتم بچه ها من هم خیلی همسایه برین با آداب شویدون آداب نقض گرفتم چون که از کودکی هاشون من تربیت کردم شما همچون پدر باوری داشتید که فرزندتون تا همین اندازه مشهور میشوند؟ من باوری داشتم در کدام سبب در همان سببی که من خودم که همین کار بودم پدر و مادر که داشتم خب روزگی ندادم برای همین کار رفتن و من گفتم بگذار که من نشدم چون که پدر و مادر اول پدر و مادر راضی شود خدا راضی میشد برای همین گفتم بیا خودم نه رستم جان شود این کسب پدر این چون که من از همه خوردی هاشون رو نواخته رستم جان کلان کردگی برای همین باید همه خیلی یک کسب خودش گرفت Thank you.